گرمی نی شدت وچ اضافہ ہوئی گیا ہے اور بچے جڑے ہن او نہائی کے تے جناب گرمی گھٹ کرنے پے۔ منگلا ڈیم نا تکو کتنا خوبصورت جیا ویو۔ اے جناب ہن بسم اللہ ہون لگی ہے۔ اے استاد ہور بہی گئے کرین نے اندر اور ہن سٹارٹ کرن لگے۔ اے تکو جی، کرین سٹارٹ ہوئی گئی ہے اور اج جناب ٹاپ اپر جائی رہیا ہے مٹیریل۔ پلا نے اپروں جڑا کم سٹارٹ کرنے واسطے سریا جڑا سب توں پہلے جائی رہیا ہے ڈائریکٹ اتھوں پلا نے اپر۔ اور ٹاپ اپر جڑا نا او مٹیریل جانا شروع ہوئی گیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج 12 مئی 2025 اور سوموار نا دن ہے اور اس لے میں موجود ہاں رٹھوعہ ہریام برج اپر۔ اج نی تازہ ترین صورتحال تساں کی دوواں سائیڈاں نی دیساں اور پانی نی جڑا نا او، تے پانی نی کیا صورتحال ہے، او وی تساں نال شیئر کرساں۔ تے جلدی نال تساں ہمارا چینل سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اگر ماڑی ویڈیو تساں کی پسند اچھنی ہے تو اس کی لائک کری چھوڑے کرو اور اپنا پیارا جا کمنٹ وی کرے کرو۔ تے اسے نال سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ میرپور سائیڈ نی سب توں بڑی اج نی میں نیوز تساں نال شیئر کراں، او اے ہے کہ بیس چوں کم جڑا او تقریباً مکمل ہوئی چکیا اور اج جناب بسم اللہ ہوئی رہی ہے ٹاپ اپر سامان کھڑنے نی۔ اور سامنے تساں تکنے پے ہو کہ بڑا ٹریلا کھلتیا ہوا ہے اور اس نے اوپر سریا جڑا آیا ہوا ہے اور اے سریا اس کرین نے نال ڈائریکٹ جائی رہیا ہوا ہے پلا نے اوپر۔ اے اج میرپور نی سب توں بڑی جڑی نیوز ہے اور تساں نال اے وی دعا کرنی ہے کہ اللہ کرے کہ فنڈ جڑے نے او اس پلا نے جڑے نے او ریلیز ہوئی جان تاکہ کمے نے اندر کوئی رکاوٹ نہ اچھے۔ اے اوپر ٹاپ اپر تساں تکنے پے ہو، ہن بندے اس سائیڈ آئی گئے اور اے جڑے نا ٹاپ اپر جلے پہنچسی نا سریا تے اس نے جڑے سنگل ہن جڑے او اے لاسن۔ اک اے اگے بندہ وا، اک اے تساں کی تکنے پے ہو اتھا آئی گیا۔ ہن جناب کرین جڑی ہے نا او سٹارٹ ہوئی جاسی اور ٹریلے نے اپروں سریا جڑا لائی کے کرین نی مدد نال لے کے جاسن پلا نے اوپر۔ اور اے اج نی سب توں بڑی نیوز ہے کہ مٹیریل جڑا ہے او ٹاپ آلے کمے واسطے پلا نے اوپر جانا سٹارٹ ہوئی گیا، الحمدللہ۔ اے جناب ہن بسم اللہ ہون لگی ہے۔ اے استاد ہور بہی گئے کرین نے اندر اور ہن سٹارٹ کرن لگے۔ اے تکو جی، کرین سٹارٹ ہوئی گئی ہے اور اج جناب ٹاپ اپر جائی رہیا ہے مٹیریل۔ پلا نے اپروں جڑا کم سٹارٹ کرنے واسطے سریا جڑا سب توں پہلے جائی رہیا ہے ڈائریکٹ اتھوں پلا نے اوپر۔ اور کرین جڑا ہے او ورک سٹارٹ کری گھندا ہے اور اس نی جڑی ہک ہے اس کی ہن ڈاؤن کرسن اور اس نے نال جڑے سنگلاں ن جڑیاں سریے نال بندھیاں ن، او اس ہک نے نال جڑا او لاسن اور پھر کرین جڑا اس کی چائی کے سریے کی تے ٹاپ اپر کرسی۔ الحمدللہ، اج ٹاپ نا کم ہے جڑا اس نا اج افتتاح ہوئی رہیا ہے کہ ٹاپ اپر جڑا نا او سریا سب توں پہلے جائی رہیا ہے۔ اور باقی جڑا مٹیریل ہے ٹاپ نے کمے واسطے او وی آہستہ آہستہ جڑا او ٹاپ اپر جاسی۔ اے ہک جڑی ہے تساں تکی ہے کہ اس نے نال لائی چھوڑی ہے۔ ہن اے ساریاں سائیڈاں پروں جڑا نا او سنگلاں چھکن گئیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے جس لے FWO اتھا آئی، اس جیہڑا اس نی بیس آلا کم سی جیہڑا او سٹارٹ کیتا، لیکن ہن الحمدللہ اس نے ٹاپ آلا کم جیہڑا او وی انشاءاللہ سٹارٹ ہوئی جاسی۔ تکنے پے سریا ہن جائی رہیا وے ٹاپ اپر، اور اے اج بسم اللہ ہوئی رہی ہے ٹاپ آلے کمے نی۔ اے ویو تساں تکنے پے ہو میرپور آلی سائیڈ نا، رٹھوعہ ہریام برج ٹاپ اپر کم کرنے واسطے سریا جیہڑا وے اج سب تو پہلے جائی رہیا وے ٹاپ اپر، اور انشاءاللہ جیہڑا نیکسٹ کم ہوسی سٹارٹ او ٹاپ اپروں، اس نے واسطے سریے نی جیہڑی ہے اج بونی کری چھوڑی ہے۔ اور تساں تکنے پے ہو کہ نیچے ٹریلا کھلتیا وے اور کرین نی مدد نال جیہڑا سریا وے اس کی ٹاپ اپر کھڑیا ہے۔ میرپور آلی سائیڈ اپروں اے اج نی سب تو بڑی نیوز ہے۔ اور اللہ تعالیٰ نی ذات نا کرم ہونا چاہینا ہے کہ جیہڑے ساڑے بھین بھائی تکنے رہن، انہاں نیاں دعاواں نال کہ اس پلا نا جیہڑا ٹاپ نا کم ہے او وی سٹارٹ ہوئی جاسی انشاءاللہ۔ کیونکہ بیس آلی سائیڈ اپر پانی جیہڑا وے او ہن آئی گیا وے، اور بیس آلی سائیڈ نا جیہڑا کم سی او انہاں اپنے ٹارگٹ تو پہلے اچیو کیتا وے۔ اور گزشتہ دناں چ جیہڑی سوئی میں پریس کانفرنس دسی ہے، اس نے چ انہاں خود اے نیسپاک نے جیہڑے ترجمان سن، انہاں دسیا کہ اساں بیس نا کم جیہڑا اساں اپنے ٹارگٹ تو پہلے کمپلیٹ کیتا وے، اور پانی اچھنے تو پہلے پہلے جیہڑا نا بیس نا کم جیہڑا او فائنل ہوئی گیا وے، اور بالآخر ہن ٹاپ نا کم جیہڑا وے او شروع کرنے واسطے جیہڑا سریا وے او ٹاپ اپر پہنچانا شروع ہوئی گئے۔ اور اس تو بعد جیہڑیاں تساں کی دسیا سی، جیہڑا سیکنڈ اور لاسٹ جیہڑا پلر ہے، اس نے اوپر جیہڑا لوہے نیاں چادراں جیہڑیاں او وی اچھسن، اور او وی اس طرح ٹاپ اپروں اس نا کم وی انشاءاللہ شروع ہوسی۔ تساں تکنے پے ہو کہ سریا جیہڑا وے الحمدللہ کامیابی نال بالکل اوپر ٹاپ اپر لا گیا وے، اور لیبر جیہڑا وے ہن اس کی بالکل بیلنس کری کے تے جگہ پر رکھاسی، اور پھر جیہڑا اس نیاں ہکاں کھولسن، اور پھر جیہڑا نا اگلا جیہڑا سٹیپ ہے او پھر شروع ہوئی جاسی۔ پھر نیکسٹ جیہڑا بنڈل ہے او وی سریے نا اسے طرح ٹاپ اپر چائی کے کرسن۔ تساں کی میں سٹارٹنگ وچ جیہڑی ہے نا او گڈ نیوز دتی ہے، اور اچھو ہن جلنے آں جیہڑا آخری پلر ہے اس نی سائیڈ اپر، اور تساں کی بن نی صورتحال وی دسنے آں، اور پھر انشاءاللہ تساں کی میں لئی کے جلساں اسلام گڑھ سائیڈ، اور ادھر نی اپڈیٹ وی تساں نال شیئر کرساں۔ تساں تکنے پے ہو میرپور آلی سائیڈ پر جیہڑا حفاظتی بن بنیا سی، اس نی صورتحال اور ورکنگ جیہڑی ہوئی رہی ہے او آخری پلر پر، جس طرح روٹین وائز ورک ہونا پیا۔ اور اس نا جیہڑا تیسرا سٹیپ سی، اس نی جیہڑی شٹرنگ ہے نا، او وی لائی چھوڑی ہے۔ اور ہن چوتھے سٹیپ پر جیہڑا نا، او شٹرنگ کنی گئے۔ چوتھا سٹیپ ہے جیہڑا، اس نے اندر ہن کنکریٹ پروسیس فائنل ہوئی جاسی۔ اے میں تساں کی ہن کولوں ویو تکائی رہیا۔ تن سٹیپ ہن جیہڑے او فائنل ہوئی چکے ہن، اور آخر کار چوتھا جیہڑا سٹیپ سی نا، اس نے اوپر جیہڑا نا ہن شٹرنگ لانے پے۔ دوواں سائیڈاں پر شٹرنگ لگی گئی ہے، اور سامنے آلی سائیڈ جیہڑی ہے نا، اے ہن اوپر ٹاپ اپر کھڑسن۔ اس سائیڈ ہن تکنے ہوسو تساں کہ کوئی وی رکاوٹ جیہڑی ہے نا، کونی رہی۔ پہلے چھوٹے چھوٹے حصے سن، انہاں نے اندر پانی اچھنا سی، لیکن اج بالکل تکنے پے او اینڈ پر جیہڑا نا او پانی پہنچی آیا ہوا ہے، اور بوٹ جیہڑی ہے نا بالکل پچھے کارنر وچ لئی گئی ہے۔ اے ساری سائیڈ تساں تکنے پے او، ادھروں بالکل ہن لیول ہوئی گیا پانی، اور ایہہ صورتحال جیہڑی ہے نا پارلی سائیڈ وی ہے وے۔ اس سائیڈوں وی ہن کوئی گیپ نہیں رہیا، اور پانی بالکل جیہڑی ہائٹ ہے نا اس نے بالکل نال آ گیا وے۔ اے تکنے پے اس سائیڈوں وی۔ جی جناب، ہن اساں جاساں اسلام گڑھ سائیڈ۔ کل وی نہ اساں گئے اور پہنچی آئے آں بوٹے کول۔ پہلے جیہڑا نا کافی ٹریولنگ ہونی سی، لیکن ہن کول ہوئی گیا۔ اے تکنے پے او بالکل اتھے نال پانی آئی گیا اور ادھروں بوٹ ہے جیہڑی، اے وی اپر آئی گئی ہے۔ اور جیہڑا اس دن پل بنتا ہویا سی نا، او ہوئی گیا ختم۔ اے تکنے پے او دیہاڑے دیہاڑے جیہڑا نا پانی کول ہی اچھنا جانا۔ اے تکو اس سائیڈ۔ اے تساں تکنے پے جناب منگلا ڈیم نا ویو۔ ہن بوٹ آلے اچھن جناب، تے فیر جلنے آں اساں اسلام گڑھ سائیڈ۔ اے بوٹ سٹارٹ ہوئی گئی ہے، ہن اساں جائی رہے آں اسلام گڑھ سائیڈ۔ اسلام گڑھ سائیڈ بننا جیہڑا نا، او کافی زیادہ ہے، باہرلی سائیڈ اپروں تکنے پے نا بہی گیا۔ مٹی جیہڑی ہے نا، ساری اس نے چوں نکلی گئی ہے۔ اندر باہر وی اس نے مٹی کلے نے پانے پے۔ تے ہن جلی کے تکنے آں کہ کیا صورتحال ہے اندر انہیں پاسوں بننے نی۔ اس وقت تکنے پے اسلام گڑھ آلی سائیڈ نا جیہڑا بن ہے، جتھوں مٹی پانا سٹارٹ کیتی سی، اس جگہ تو کنی کے تساں تکی سکنے ہو گے۔ تے اس نے بالکل نال آلی سائیڈ اپر جیہڑا نا، او وی پانی آئی گیا ہوا ہے۔ اس بن کی وی جیہڑا نا، تساں کی سامنے شاید نظر اچھنی ہوئے، ایویں کریکنگ جیہڑی ہے نا، بالکل اس نے مڈل وچ وی آئی گئی ہے۔ اور اسے طرح جیہڑی سامنے آلی سائیڈ سی، او تاں ساری تساں کی دسیا سی کریک ہوئی گئی ہے، اور اس نے اندر وی جیہڑا نا مزید جیہڑی مٹی ہے نا، او پائی ہے۔ اے سارا اوور آل تساں ویو تکنے پے او پورے بن نا۔ لوہے نا پلر بنانے واسطے اس نے اندر، جس طرح میں تساں کی دسنا سا کہ شٹرنگ جیہڑی ہے نا، او ہونی ہے، اور اس شٹرنگ یا فیر جس طرح دیسی زبان وچ گو آخنے، او بنانے نے، اس نے اپر کھلی کے تے فیر سائیڈاں نے جیہڑے پلر ہن نا، اے لائے سن۔ ہن جیہڑا نا اپروں سٹارٹ کیتا نے، او جیہڑی اندر آلی شٹرنگ سی نا، او ساری ہن کھولن لگے ہوئے نے۔ سامنے تساں لیبر نظر اچھنی پئی ہے۔ اے جیہڑی مڈل آلی جتنی وی شٹرنگ ہے نا، او سارے پائپ اتھوں لائی کے تے اے بن پھینکنے پے۔ اے مٹی نے اندر تساں تکنے پے اپروں اے پھینکنے جس طرح، تے بالکل اس طرح مٹی نے اندر جیہڑا نا سارے پائپ جیہڑے نے او کھڑے ہوئے ہوئے۔ کل نے ولاگ اس نے دسیا سی کہ اس نے اندر جیہڑا نا او مٹی سٹن لگے ہوئے نے، اور اے ساری مٹی جیہڑی بیس اپروں چائی کے نا تے اتھے مشین لائی ہوئی ہے، اور اس مٹی کی فیر مڑی کے ٹاپ اپر سٹنے پے، تکو۔ کیونکہ ہن اس نے اپر جیہڑا نا او گڈی چلنی مشکل ہے، کیونکہ سائیڈاں اپروں جیہڑا نا او ساری، جس طرح باہر باہروں تکی ہے، تساں میں بوٹ چ تساں کی ویو تکایا ہوا ہے، او ساری مٹی جیہڑی ہے نا او باہروں سرکی گئی ہے، اور اس نے اپر ہن گڈی جانا جیہڑا او ناممکن ہے۔ اس وجہ توں مٹی جیہڑی ہے نا او بیس نے اپر سٹی ہے، اور اتھوں فیر مشین لائی کے تے اس مٹی کی جیہڑا نا او ٹاپ اپر سٹنے پے۔ اس بن نی صورتحال تکنے پے او اسلام گڑھ سائیڈ نی۔ اے سی اج نی تازہ ترین اپڈیٹ۔ پہلے تساں کی میرپور آلی سائیڈ نی دسیا، اور ہن جناب تساں تکنے پے او اے اپڈیٹ اسلام گڑھ سائیڈ نی۔ جی جناب، اے سی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور آلی سائیڈ نی، اور فیر تساں کی نال اسلام گڑھ سائیڈ وی ویو کروایا ہوا ہے۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔